دے وچ لفظ فرمائے، اللہم ہذہ لأم سعد، اے اللہ میرے غلام سعد دی اماں دے ناں دا کھوہ ہے۔ جݙاں حضور نے دعا مکائی ہے، حضور نے فرمائے، پاݨی پیوو وی سہی، گھر وی چا ونڄو، اٹا وی لووو، روٹی وی پکاؤ، استعمال وی کرو، جتنا تک ایندے توں نفع حاصل کریندے رہ ویسو، ایندا ثواب قبر دے اندر میرے غلام سعد دی اماں کوں نصیب تھیندا رہے۔ سبحان اللہ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، شان مصطفیٰ۔ سبحان اللہ۔ توجہ ہے؟ سبحان اللہ۔ تو میرے عزیزو، اے ایصال ثواب، دعا، خیرات، صدقہ، ایندا بہت بڑا مقام ہے۔ بے شک۔ بہت بڑا مقام ہے۔ جتنا بھر سڳدے ہو، جتنا کر سڳدے ہو، اگر سوہݨے نبی دے غلامو، ہک پاݨی دا صدقہ وی اپݨے مرݨ والے دے ناں تے بندہ کرے چا، تاں ہیندا وی بہت بڑا اجر و ثواب ہے۔ سبحان اللہ۔ کوئی مسافر لنگھدا پئے، پیاسا ہے، گرمی دی شدت ہے، توں گلاس پاݨی دا بھر کے اوکوں پیش کر چا تے دل وچ تمنا رکھ، اللہ سئیاں، ایکوں میں پاݨی پلائے، ہیندا ثواب میݙے مرݨ والے ماں باپ دی روح کوں چا پہنچا۔ رب ہوندا وی اجر نہیں رکھدا، اللہ ہوندا وی اجر و ثواب عطا فرما۔ سبحان اللہ، سبحان اللہ۔ طبیعت حاضر ہووے تاں پڑھاں چا قرآن۔ اچی آکھو نا سبحان اللہ۔ واہ، واہ، واہ۔ آؤ امام الانبیاء دی پاک ذات دے غلامو، اللہ دا قرآن 28 سپارہ، کریم رب قرآن دے اندر فرمایا ہے، فرمایا، وما آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ فانتہوا واتقوا اللہ۔ اللہ قرآن دے اندر فرمائے، جیڑھا کجھ میرا رسول ݙیوے، جیڑھا کجھ میرا حبیب ݙیوے، میرا محبوب ݙیوے، اوکوں گھن گھنو، اوکوں قبول کرو، اوندے تے عمل کرو، اوندے مطابق زندگی گزارو۔ او لوگو، میرے نبی ساکوں ضابطہ حیات ݙتا ہے، اسوہ حسنہ ݙتا ہے۔ حضور دی ہک ہک ادا ساݙے واسطے حجت ہے، ساݙے واسطے دلیل ہے۔ میرے پاک نبی دے غلامو، سرکار دی پاک محبت دا اے عالم ہے، پیار دا عالم ہے۔ جنہاں حضور دے غلاماں نے دل وچ سوہݨے نبی دی سچی محبت پاتی ہے، اللہ دی ذات گواہ ہے، انہاں دی دنیا وچ وی عزت ہے، آخرت دے وچ وی عزت ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اللہ اکبر۔ میرے پاک نبی دے غلامو، وقت نہیں، بالکل اختصار دے نال ڳل اڳاں چلیندا ڄلاں۔ سائیاں نے وی جناب والا جملے ارشاد فرماوݨ، آپ نے وی قیمتی موتی پیش کرݨ۔ حضور دے غلامو، توجہ کرو، جیویں حکم ݙتا ڳیا، دعا دی محفل، ایصال ثواب دی محفل، میرے قبلہ پیر سائیں دی دعا دے قل خوانی دی محفل دے اندر آوݨ والو، حکم ݙتا ڳیا ذکر اہل بیت دا، پاک نبی دی آل دا ذکر اتنا شان والا ہے، اتنی عظمت والا ہے، اتنی مقام والا ہے، اتنی رتبے والا ہے، کیونکہ قرآن انہاں دی شان بیان پیا کریندا ہے، قرآن سادات دی عظمت بیان پیا فرمیندا ہے۔ فرمایا، انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت، اہل البیت ویطہرکم تطہیرا۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ قرآن سݨ کے ٹھردے پئے ہو نا؟ سبحان اللہ اچی۔ سبحان اللہ۔ بسم اللہ، سلامت ہو، اللہ تہاݙے رزق دی خیر فرماوے۔ اللہ دا قرآن نبی سائیں دی آل دی عظمت بیان پیا کریندا ہے۔ فرمایا، محبوب، اساں تہاݙی آل کوں ایویں پاک بݨائے، جیویں پاک بݨاوݨ دا حق ہے۔ حضور دے غلامو، اڄاں دل نہیں رڄا۔ آ میرے نبی دا فرمان سݨ۔ ترمذی شریف دے حوالے نال میں عرض کیتی ڄلاں، میرے مدنی کریم لجپال نے فرمایا، اے میرے صحابہ، میں تہاݙے اندر ݙو چیزاں چھوڑی وینا، ہک اللہ دا قرآن ہے اور ٻئی میں مصطفیٰ دی آل ہے۔ اے ݙوہیں چیزاں میکوں جناب تے ولا رلے آ کے ملسن۔ انہاں دی میری ملاقات حوض تے تھیوݨی ہے، میدان محشر دے اندر تھیوݨی ہے۔ حضور دے غلامو، اللہ دا قرآن وی شان والا، میرے نبی دی آل وی شان والی۔ پتہ چلیا، قرآن آل توں جدا نہیں، آل قرآن توں جدا نہیں۔ ایں واسطے اللہ دا قرآن ݙوجھا سپارہ نبی دی آل دی عظمت دے جناب والا حوالے نال اے آیت مبارکہ بڑی کامل اکمل فٹ پئی ہوندی ہے۔ جیڑھی آیت مبارکہ اللہ دا قرآن فرمائے، فرمایا، یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاة ان اللہ مع الصابرین۔ سبحان اللہ، سبحان اللہ۔ فرمایا، اے ایمان والو، مدد طلب کرو نماز تے صبر دے ذریعے۔ نماز وی میرے نبی دی آل دے کول ہے، صبر وی میرے نبی دی آل دے کول ہے۔ نماز وی میرے نبی دی آل وچ موجود ہے، صبر وی میرے نبی دی آل وچ موجود ہے۔ او لوگو، جتنا امتحان اچا، جتنا جناب والا شان اچا ہوندے، اتنا امتحان وی اچا ہوندے۔ حضور دے غلامو، عرض کرݨا چاہنا، ہک او وقت وی آئے، میرے پاک نبی نماز پڑھے نا، اتنا لمبا قیام فرماوے نا، پیراں تے ورم آ ونڄے ہا، سوڄ تھی ونڄے ہا۔ اللہ قرآن دے اندر او منظر بیان فرمائے، رب فرماوے، یا ایھا المزمل قم اللیل الا قلیلا۔ اللہ فرمیندے، اے مزمل دی چادر والا محبوبا، عبادت گھٹا، عبادت گھٹا، عبادت گھٹا۔ حضور نے ول ادھی رات قیام فرمائے، ادھی رات آرام فرمائے، ول جو پیراں تے ورم آئے، اللہ قرآن چ اڳوں ول فرمائے، نصفہ او انقص منہ قلیلا۔ محبوب، اڄݨ وی عبادت گھٹا، اڄݨ وی عبادت گھٹا، اڄݨ وی عبادت گھٹا۔ اتھاں حکم عبادت گھٹاوݨ دا، لیکن ہک وقت ہے، مدینہ المنورہ دی سرزمین ہے، مسجد نبوی ہے، میرے حسین دا بچپن ہے۔ آقا حسین چلدے چلدے ایویں مسجد پاک دے کول آئے۔ میرے مدنی کریم لجپال حالت نماز وچ ہن، حضور سجدے وچ ڳئے۔ مولا حسین نانے کریم دے مونڈھیاں تے سوار ہو ڳئے۔ لوگو، 3، 5، 7، 9، 11 مرتبہ میرے نبی سجدے دے اندر تسبیح پڑھی ہے، سبحان ربی الاعلیٰ۔ آپ نے سجدے توں سر چاوݨ دا ارادہ فرمائے۔ اللہ فرمائے، محبوب ٹھہر ونڄو، نماز میݙی ہے، مرضی تہاݙے نواسے حسین دی ہے۔ سبحان اللہ، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، شان مصطفیٰ۔ اللہ فرمائے، محبوب نماز میݙی ہے، مرضی تہاݙے نواسے حسین دی ہے۔ لوگو، ہک واری نہیں، ترے واری نہیں، 5، 7، 9، 11 واری نہیں، حضور نے سجدہ طویل کیتے، لمبا سجدہ فرمائے۔ اے لوگو، میں پچھݨا چاہنا، نماز اوں ویلے وی رب دی ہئی، اتھاں حکم ہے عبادت گھٹا، نماز اڄ وی رب دی ہے، اتھاں حکم ہے عبادت ودھا۔ وجہ کیا ہے؟ آواز قدرت ہی ہے۔ ایک ایسی ہستی حسین جئیں میرے پاک محبوب دی عبادت تے میرے درمیان وچ آ ڳئی ہے، جیکوں ݙیکھ کے میں رب کوں قانون عبادت وی تبدیل کرݨے پئے ڳئے۔ حضور دے غلامو، 71 مرتبہ میرے پاک نبی تسبیح پڑھی ہے۔ مولا حسین تلے اترن، سرکار نے سجدے توں سر چایا ہے، جناب نماز مکمل تھئی ہے۔ حضرت امام حسن پاک ایویں جلدی نال دوڑ کے ڳئے، گھر ونڄ کے آہدن، اماں، اڄ بڑا عجیب معاملہ تے ماجرا ہا۔ نانا نبی حالت نماز سجدے دے اندر، حسین مونڈھیاں تے سوار ہو ڳیا ہے۔ اڄ ہیندی وجہ دے نال نانے کوں سجدہ طویل کرݨا پئے۔ میری پاک سیݨ دے چہرے تے جلال آئے۔ حضور دے غلامو، تھوڑی دیر گزری ہے، سرکار اپݨی بیٹی دے ویڑھے دے اندر تشریف گھن آئے۔ او بیٹی، جے کوں سیدہ زہرا آکھیا ڳئے۔ سبحان اللہ۔ او بیٹی جیکوں سیدہ زہرا آکھیا ڳئے، او بیٹی جیڑھی حسنین کریمین دی پاک اماں ہے، او بیٹی جیڑھی حسن حسین دی اماں ہے، جنتی بیبیاں دی سردار ہے، او بی بی ایویں ݙیکھ کے آہدی ہے، ٻچڑا حسین خیر تاں ہئی، اڄ تیں نانے نبی کوں تکلیف ݙتی ہے۔ اڄاں ایہا گفتگو ہوندی پئی ہے، حضور تشریف گھن آئے، فرمایا، میری بیٹی زہرا، خبردار، میݙے پتر نال کاوڑ نہ کریں، میݙے پتر نال غصہ نہ کریں، میݙے پتر کوں جھڑک نہ ݙیویں۔ حضور نبی سرکار نے ایویں اپݨے شہزادے کوں ہاں نال لائے، سخی حسین کوں ہاں نال لائے، متھا چمے، حضور دیاں اکھاں وچوں نیر لڑھ پئے۔ بی بی پچھݨا کریندی ہے، بابا روندے کیوں ہیوے؟ میݙے پاک نبی فرمائے، میری بیٹی زہرا، توں اڄ دا منظر پئی ݙیہدی ہیں، میں نگاہ نبوت دے نال کربلا دا منظر پیا ݙیہداں۔ بابا او کیویں؟ مسلمانو، پاک نبی دے غلامو، نواسہ رسول دا ذکر سݨݨ والو، میݙے پاک نبی نے اپݨے شہزادے کوں ہاں نال لائے، اپݨی بیٹی دے سر تے ہتھ رکھے نے۔ حضور نے فرمایا، اس راز دے وچ توں دخل نہ ݙے، تکلیف دا جھٹ ݙکھویسی۔ اڄ اے عزم دے نانے کوں، او کل نانا چا ازمیسی۔ ہن چار ݙیہاڑے دنیا دے، اتھوں ٹر ونڄݨا اے پردیسی، جیکوں مہر اتے میں چیندا ہاں، ایندی لاش کوں کوئی نہ چیسی۔ حضور دے غلامو، میرے پاک نبی دا نواسہ حسین اتنی شان و شوکت دا مالک، جیں کربلا دے میدان دے اندر نماز تے قرآن تے صبر دا دامن تھام کے ݙسا ݙتے، لوگو ݙیکھ گھنو، میں حسین بھاویں جے جیݙی آزمائش تے امتحان وچ ہاں، اڄ ݙیکھو تاں سہی، نماز وی میں حسین دے کول ہے، قرآن وی میں حسین دے کول ہے، صبر وی میں حسین دے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ تے جیڑھا پاک حسین دا نوکر ہوندے، جیڑھا پاک حسین دا غلام ہوندے، او کݙہیں صبر کوں وی نہیں چھڑیندا، او کݙہیں نماز کوں وی نہیں چھڑیندا، او کݙہیں قرآن کوں وی نہیں چھڑیندا۔ سبحان اللہ، بے شک۔ تے اللہ قرآن وچ وی ایہو ارشاد فرمائے، وما آتاکم الرسول، جیڑھا کجھ تہاکوں میرا رسول ݙیوے، جیڑھی شے دا حکم ݙیوے، اوکوں کرو، اوندے اتے عمل کرو، اوندے مطابق زندگی گزارو۔ جیڑھی شے کنے تہاکوں میرا حبیب روکے، اوندے کنے رک ونڄو۔ واتقوا اللہ، اور میری ذات کنے ݙردے رہ کرو۔ سبحان اللہ، سبحان اللہ۔ میرے پاک محبوب دے غلامو، دعا اے کرو دل نال جو اللہ تعالیٰ ساکوں مولا حسین پاک اور محبوب دے صحابہ، محبوب دی آل دے نقش قدم تے اللہ چلݨ دی توفیق ݙیوے۔ اللہ ساکوں پنج وقت دا نمازی وی قائم فرماوے اور پنج وقت دی نماز وی ساݙے اندر ہووے اور قرآن دا ساتھ وی ساݙے کول ہووے تے ساݙے اندر حوصلہ تے صبر وی ساݙے کول ہووے۔ آمین، آمین۔ چونکہ میں